منی پسیل مسیل نہ بزاں دروازگ پر نے، منی لوگ چاپڑ ہے دروازگ پر نے، منی لوگ چیر پاس شتگاں، کسا کسانی چکاں شپا وپتگاں، ترس و لرزاں وپتگاں۔ شمئے واسطہ یک راہے نی پچ کنے تو مئے مدد تو کتت بکنے تو ما غریبی ما جنوزامیں، مر مرد نیستیں، کسا کسانی چکاں، چچگیں چکاں بگو۔ یعنی چکاں لوگا یا دری گوا نے، دروازگ نے، ہچ مارا نی بر بیچارے تو۔ مئے کرا مدد کنوک کس نیتکا۔ بزگ ایری لوگشاں ایرا لوگ کپتگاں، پرشتگاں، آپا پراں۔ و چکاں گوں زوری در اتکگ شتگ، تانے گاڑی اتکا مئے رندا۔ دگہ کئے کئے مئے رندا غریبانی۔ مارا کس جست نہ کتا، گپ نہ کتا، ہبر نہ کتا۔ ملا ء چشینا چہ دیمی کو کس نیتکا۔ اے اوٹا چہ دیمی کو کس مئے لوگا نیتکا۔ اے آپا من انچو تکلیف بی، چار روچے مرچی۔ توست کپت چار گیلن ہمیں پٹرول میں زامات ہمارا داتا، جنریٹر بھی ہمائی ہے گے۔ آئی سر فون کتا پنجاب بیتا اتکا، پیرگی مغرب اتکا۔ آنی آ گوشی منی وتی کار جاگہ بھی آپا پورا۔ نی کس چوشی مردم نہیں، ایمان نہ کنا۔ اولا پوجی بیتگا، اے بیتگا، آ بیتگا، امبر سالا کس نیستی، کس۔ یکے بھی نہیں آئے گی، اوٹا دیمنگو کس نہیں آئے گا۔ بیا میں ہمیں این پی کے 16، 17 سال میں این پی بیتگا۔ مرچی ای انی امداد اوٹ حساب نہیں۔ انی اسی قوم اتفاقی ہے کہ ہر یک گوشی منی قوم در بے، من شر بے بی۔ تو برا ترا اوٹ شگانا جا، ارو آ ترا اوٹ شگانا جا۔ پہ مرادی زار پہ پت سر پت شن دشمنی کو اے لوگ انت کپتا۔ نماز چوچے موچے مصیبت تو کئی چوتے لوگ لیلام کنا و در کائے۔ تے کجا روے در کائے؟ میں وطن ہمیں چے۔ ہاں، میں ملک ہمیں چے۔ پیداش ہمیں چے۔ نہ کپتگاں۔ مارا ہمیں آپا گپتا گو میں لوگاں آپ پترتا انگا لوگ انگا سرا کے نا کپگا نہ کپگا دنینگا۔ بلے آپ ہستے لوگ۔ ہاں، آپ ہستے۔ آپ کس کشگا نہیں؟ نہ، کشگا انت۔ آنی ادا نشتگ پدا ما تو لوگانی ما راسنی چیزے بی بی ہم ادا نہ کتنا نے۔ لوگا، لوگ چول کپتگاں، پسیل کپتگاں، لوگانی توکا سجنا آپ پترتگاں۔ نقصان درستا پورا کت کا۔ اے مردم ء دو ٹائم ء ورگ ہمے زر بوتا، دریا بوتا، ایشانی لانچ پرشتگا، ایشانی لوگ پرشتگا، اے بے لوگاں، اے کپتگا آسمان ء جالا۔ ایشانا یک ٹائم ء ورگ دئیگا، ش فوٹو سیشن کنگا، ش سرکار کدی بھی اے مردمانی مدد تا کت نہ کنتے۔ ادا ہمے وجہ شما گوشے کہ بلوچ راج ء ذمہ داری ہے، بلوچ راج ء ذمہ داری کہ آ بیدے وتی مردمانی وت کمک ء بکا۔ انچو کہ گوادر ء مردماں وتی مردمانی وت کمک کتا، وتی گپاں دیما بیارے و بیائے ہر کس کہ رضاکارانہ طور پر کیتے، ہر جاگہ اش کیتے، بل ادا گوادر مردمانی کمک ء بکاں، ایشانی کمک ء سک باز ضرورت استے۔ و ہما ہر پندل کہ ریاست کنتے، ہما ہر پندل ء خلاف ء بوشتے۔ و گپ ء یاد بدارے کہ قدرتی آفت نہیں، ریاستی آفت، غیبی آفت نہیں، ریاستی آفت۔ ہما ریاستی آفت کہ بلوچ ء ہما بناشا ختم کنگ لوٹی۔ ہر بلوچ ہر اے بھی یک نسل کشی ء یک طریقہ کارے۔ کہ یا تو ترا زوری چست کن بارتے یا تئی لوگانی توکا ہمے وڑے آفت کاری کہ تو پہ بیماری ء بہ مرے، تو بے لوگی ء بہ مرے، بے روزگاری ء بہ مرے۔ اور ہما روزگار کہ تو شرف اش کنگ ء بوتا، بے شرف کنگ بوتا ہے۔ ہما روزگار کہ تئی ذریعہ بوتا، ہما روزگار کہ اسے تئی واسطہ یک ملامتے جوڑ کنگ بوتا، ہمے سرکار ء وجہ ء۔ و مرچی ما اے ویڈیو ء کلوہ ء ہرچی کہ ادارہ استا کہ آ کار کنگا، زالبولانی واسطہ کار کنگا، گونڈوانی واسطہ کار کنگا، آ درستانا ہمے کلوہ دئیگ لوٹے کہ آ وت بیایا مردمانا، گوادر ء مردمانا کمک بکنا۔ سرکار ء دستا وتی فنڈا مدیے، سرکار ء کدی بلوچ قوم ء خدمت نہ کتا۔ شما وت بیائے ادا حالاتاں بچارے مردمانا چے چے ضرورت استے، ہما ضرورت ء مطابق مردمانی ضرورت ء پورا بکن۔ ادا زالبول